ضلع رپورٽر ڄامشورو محمد ظفر سيوهاڻي محرم الحرام جي عشرا جي سلسلي ۾ سڄي سنڌ جيان ڄامشورو سيد آباد مان سيد اصغر شاهه جي اڳواڻي ۾ امام بارگاهه سيد آباد مان هڪ ماتمي جلوس نڪتو جيڪو روايتي روٽن کان ٿيندو سيد نادر شاهه جي پڙ تي نهر ٿيو. سيد نادر شاهه جي پڙ تي مومنن سينا زني ۽ زنجير زني ۽ ڇرين جو ماتم ڪيو ڇڏهن ته هن ماتمي جلوس ۾ پوليس طرفان حفاظتي انتظام سخت ڪيا ويا هيا. جلوس سان P P H I para medical عملو ڊاڪٽرس موجود هيا. جي ان جو گهٽ وڌ استعمال ڪرجو.